انا عارف ومتأكد 100% قاعد تدور لك حساسية بدون ارتداد وعلى جميع السكوبات. okay، تعال قلبي، هتسوي لك حساسية على حسب جهازك. تعال فقط على البرنامج الاصفر وابشر، اسوي لك حساسية اسطورية، يعني على حسب جهازك وعلى حسب لعبك. فقط اكتب لي اسم الجهاز وكم frame تلعب، ولازم تكتب لي انك لاعب سريع او بطيء او متوسط علشان اقدر اسوي لك الحساسية على حسب الطلب. واذا ما تعرفني فانا اخوك شيبوني من اليمن، اقدم نصايح وشروحات عن الحساسيات. وانت اذا انت تبغى حساسيتي فهذه حساسيتي واعداداتي، وهذا الكود اخر الفيديو. اثنين كودات لعيونكم، هذا اللي اخرته 7 وهذا اللي اخرته 6. بالله عليك قاعد تتابعنا للحين ولا سويت اضافة؟ سوي اضافة.